واجہ دگہ سوال استیں، براتے سوال کتا کہ لہتے مردم جو استیں وتی ناما محمد ایر کن یا کہ صحابہ ناما ایر کن، پدا اے بھی مئے معاشرہ توکا استیں کہ یک اگر مردمے نام جو استیں احمد بوا، دومی ناکوزتکا نام زورگ نیلیتیں۔ اے نام مزور کہ منی چک نامے۔ آ برات گوشی ناما بھی صحابہ ایر کناں، نامانی سرا میڑاں، دومی پدا چکانا زا دیں، زا و بد کناں چکانا۔ تو اے آوانی واسطہ گناہ نہیں؟ جی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم، بلکہ حکم ہم دا، لہتے حدیث ہستیں کہ واجہ سمجھانا کہ وتی نامانا شر نام ایر بکنے۔ جی۔ کہ ہما نام تئی چک سرا اثر ہم پیدا کنگو۔ جی۔ سمجھانا تو محمد نام ایر کنگ، صحابہ نام ایر کنگ جائز ہیں، شہ شر نامانی۔ اور ایک منی نام محمد ہے، من دگرا وتی نام زورگا نیلاں۔ اے ہم غلط ہیں، بلے تئی ناما زوری، تئی نام سرتے دیماتر روتے ہیں، آ نام اے، جی۔ پرچی تئی نام سرا اکشی بلکیں باریں شی عمر چون بی، ادرو غلطیں عقیدہ ہیں، جی، ادرو وہم ہیں، سمجھے نا؟ جی۔ البتہ ہنچیں قولی ہستیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہے، امام نووی آورتا شرح صحیح مسلم توکا، جی۔ کہ آئی نفری رہ دات کوفہ یا علاقہ توکا کہ وتی چکانی نام ہر کسی محمد ہیں، سمجھے نا، وتی نام ہٹائینت۔ جی۔ محمد نام ایر مکنے کہ یکی اگر آئی زا بداں، سمجھنا یا بد بگوشی محمد صلی اللہ علیہ وسلم ءِ بے حرمتی بیتیں۔ جی۔ تو اے نام سرا ایر مکنے۔ بلے علماء گوشن کہ اشیا چویں ہاسیں سمجھنا چیئے نیستیں۔ حضرت عمر جند وتی اجتہاد یا کہ جی۔ حضرت محمدی نام عظمت بارہ۔ جی، احترام، جی۔ احترام بارہ۔ جی۔ بلے ایک یکی اگر وتی نام محمد ایر کو، آئی یکی زیادہ من آزادی گئے، آ محمد مراد نہ ہے۔ سمجھے نا؟ چو مثلاً منی نام محمد ہے، صلی اللہ علیہ وسلم، یہ جائز نہ ہے۔ جی۔ پرچہ کہ من صلی اللہ علیہ وسلم پیغمبر نہ، منی نام محمد صلی اللہ علیہ وسلم گوشے۔ جی۔ بلکہ آ محمد صلی اللہ علیہ وسلم دگرے، من ہمائی نام برے۔ جی۔ سمجھتے نا؟ تو باید مردم زا و کسا مدان، چاہے محمد نام بر بی یا غیر محمد نام بر بی یا کجام نام بر بی، زا دیگ و اللہ نبی منع فرمائے۔ جی۔ کسا زا مدے، کسا لعنت مکن۔ سمجھتے نا؟ اے وت شریعت منایاں جائز نہ، چاہے محمد نام بی یا دگہ نامی بیتے۔ جی۔ لہذا محمد صلی اللہ علیہ وسلم نام بر کنگ یا دگہ صحابیانی نام بر کنگ، اشتوک ہچ قسم حرجے نہیں۔ جی۔ البتہ لفظ اللہ نام بر کنگ جائز نہیں، جائز۔ نام اللہ بکن۔ جی۔